گہیں گوشداروک ءُ چاروکاں، شما جوڑ ءُ دراہ بات ئے، بتلے پہ شما آورتہ، گوشی بدارے۔ طبیب کہ طبیبے بوتیں، لاپے چو تگارا نہ بوت۔ طبیب نادراہانی دراہ کنوک، ٹک ءُ ٹاک کنوک، علاج کنوک ءَ را گوشاں۔ انوگیں دور ءَ ڈاکٹراں۔ اے بتل ءِ تہا گوشگ بوہگا ایں کہ اگاں طبیب زانتکار ءُ بلدینے بوتیں، آئی ءِ جند ءِ لاپ چو بلائیں ٹرے نہ بوتگ ءَ، بزاں آئی ءِ جند نادراہ نہ بوتگ ءَ ءُ آئی ءِ جاور چو نہ بوتگ اتاں۔ اے بتل ءِ مول ءُ مراد بلے اش انت، وہدے کہ ما یک انچیں مردمے ءِ کرا رواں، شور ءُ پنت ءُ نصیحت لوٹاں کہ آ وت ہچ نہ زان، آ وت نالائک ءُ نابودے۔ ما انچیں مردمے ءِ گورا رواں کہ مئے مدت ءَ بکن، آئی ءِ جند مدت لوٹی۔ ما انچیں جاگہے ءَ رواں کہ مئے کاراں شر بکن، آئی ءِ جند ہمے چیز ءَ لوٹگ ءَ ایں کہ منی کار شر بہ باں، آئی ءِ جند ءِ کار ہراب آں۔ گڑا ہمے پیمیں جاوراں، ہمے پیمیں سچویشن ءَ اے بتل ءَ گوشنت، طبیب کہ طبیبے بوتیں، لاپے چو تگارا نہ بوت۔ سلامت بات ئے شما۔